اوڪي جي. السلام عليڪم دوستو واپاريو جيڪي سرهين جا گهاڻي وارا آهيو اڄ 28/3/2025 تي هيء سرهين ايس ڪي ڪانٽي تي جيڪا آئي آ سا سرهين ناهي اور ڪيميڪل اور مٽيء مان ٺاهي اٿئون هيء ڏسو ۽ توهان کي ايڪسپريمينٽ ڪري ڏيکاريان ٿو ته هن شيء کان احتياط ڪيو ۽ بچو پنهنجو واپار پنهنجو ڪاروبار بچايو هن ريت سان هن طريقي سان هر گهاڻي وارو هن شيء کي گهڻي غور سان ڏسو ته هيء ڪيئن آ، ڪير وٺي ٿو اچي، ڪاٿان اچي ٿي، جنهن ۾ صرف سرهين ناهي، مٽيء مئون مٽيء تي رنگ چاڙهيو اٿئون ۽ هن ڌوڪيبازن کان بچو، هيء ڏسو، هيء سرهين آ ۽ هن کي جنهن پاڻيء ۾ وجهنداسين ته ٽوٽل مٽي ٿي ويندي، هيء ٽوٽل سرهين اٿو، ڏسو نه هن ۾ هتي مٽي نظر نٿي اچي، هن ۾ صرف سرهين آ. ۽ هن طريقي ڪرڻ سان واضح ڏسو نه هن ۾ مٽي اسان کي تريء ۾ به ناهي ۽ هن ۾ ڏسو سڄي سرهين پئي ٿو. هن کي پين کڻي ڪري گهمائينداسي آهسته آهسته ٽوٽل مٽي اندر ڳري ويندي. هن کي ڏسو هي هڪ منٽ ڏيڍ منٽ جي وڊيو اٿو پنهنجي ڪاروبار کي بچائڻ جي لاء هن کي ڏسو هن ۾ ٻي ڪائي شي اسان نٿا وجهون. ۽ هيء ڌوڪيباز ماڻهن ۽ فراڊ هيء جيڪو هلي ٿو، گهاڻيارا هوشيار ٿيو، هي پنهنجو ڪاروبار بچايو، ٽوٽل مٽي اٿو، سرهين جو هن ۾ داڻو به هڪڙو نه اٿو، هي ڏسو سڄو پاڻي مٽي ٿي ويو اٿو. ڪائي سرهين ڪونه بچي اٿو هن ۾، هي پاڻي هن ۾ صرف سرهين جي جيڪا مٿان ڦرٽي آهي نه، جيڪي ڪک سرهين جا وجهي ڪري. هيء ڏسو صرف هن ۾ ڪک اٿو، اندر سرهين صفا نه اٿو. هي سڄي اندر ڳري وئي اٿو، مٽي ٿي ويو سڄي بس. سڄو ٻڪ ڀري وڌوسي ٽوٽل مٽي ٿي وئي. وجهو صفا وجهو ڪري ڀريس. ٽوٽل مٽي ٿي وئي اٿو.